اليوم احنا بنسوي تحدي، شنو نقدر نسوي ب5 دنانير؟ انا اقدر العب، اكل، اشتري عصير، اشتري حلاو، بطاط، 5 دنانير. ونشوف، خليكم مع المقطع وراح اصور لكم من الى. ولا تنسون تحطون ال like وال subscribe و comment و share، واهم شيء تشتركون بالقناة. طبعا هذه هي ال5 دنانير بروح اشتري فيها، وطبعا ما حد سوى التحدي 5 دنانير، فاللي يبي يسوي نفسي حطوا share وراح نحط لكم like. ايوه نسيت اقول لكم هذه 5 دنانير انا خشيتها من زمان، يمكن من العيد، بس انا احب اخش فلوسي. انتوا خشوا بعد فلوسكم عشان تقدرون تشترون منها وتستفيدون منها. هاي 5 دنانير انا اتفقت فيها، الحين بسوي تحدي فيها. تعالوا 5 دنانير، انتي ايش راح نسوي ب5 دنانير؟ الحين وصلنا احنا محل العاب وراح اصرف من 5 دنانير دينار. سلايم. الله هذا ليش مو راضي يطلع؟ فقعتيني. أنا أكتب الرقمية 1 2 3. ما يبغى يتحرك، يبغى يتحرك. ها؟ طيب هذا حق أخوي. شنو؟ وين؟ هذا شنو؟ طلعيها. اي الله، هذا اللي بيتفجر. بجربها ما ادري، اعطيني. وين هذا؟ ابيها. خلاص خلاص جديدة، لازم نسويهم نفس كذي، يعني كلهم خمسات كذي. بس اشتري شيء واحد بس. سلي بس شيء واحد. تقنقص. في شباصات. ابي هذا. بس ايش رايكم لايق على ملابسي؟ ما شفتها خشة. الخشة ليش؟ الحين بحاسب. احاسب وارجع لكم. Cute. شوفوا iPad، ماسك iPad وانا ماسك كتاب. الله تعالوا شوفوا متابعين، تعالوا شوفوا. شي متحرك كبيرة. شنو مكتوب؟ شيطونة. كم سنتي ما كم سنتي؟ كيلو. شوف. شوفوا هذه، شوفوا مو هذه، هذه الوردة. هاي شلون شلون؟ هاي؟ ايه هذه. هني مدام لو سمحت. تفضلي، في عندي خشب بعد. شوفوا. كيوت. قاعد يبكي. الله شوف سكت. هذه جام كمل هني جام بالباباي. كمل وي. تذكرون باباي Beauty and the Beast؟ هذا هو ديناصور. جواد. 30. الحين احنا رايحين ناكل ببيت خالتي، بس مو خالتي ميمي، خالتي الثانية. وراح اصرف دينار بطاط وحلاو حق وحق عيال اختي. الحين بشتري لهم بطاط وعصاير كاكاو. الحين بعطيهم البطاط والعصير. بعطيك هاج العصير، هاج. خلاص خلصتي؟ بعدين تعصريني. Okay يلا bye. ابي علاوي فولي. فولي؟ من يحب هذا فيكم؟ هذا. تكلموا. بابا يحبه. خلاص حقي عصيري. من يحب هذا؟ أنا. هاي هذا؟ يلا. لا ابي هذا نفسه. خلاص؟ زين؟ اعطيتك عصير؟ ايه. سوري. ها حلو؟ حلو؟ فوق. بنات قاعد يسلمون علي. الحين احنا بفنطاس. الكل عرفني. جيت العاب ماي اللي بالالعاب بالمطر. شوفي كلهم فاصلين جواتيهم. اساقطي. نشوف الالعاب. الحين باقي لي 3 دنانير، اشتري فيهم شيء؟ احب اشتري فيهم شيء. نعم. هذا بابا. هذا بابا. كم؟ هذا نص. نص؟ كم؟ هذا دينار. كيف لونه؟ هذا نص. نص. بروح اشتري بريد. يما بلعب شلون؟ كان بريد. لا. في شيء ربع؟ ها؟ وين؟ هذا كم؟ هذا ربع. هذا ربع. طب. وردعي 750. طلع الوان. هذا سلايم؟ كم؟ نص. هاي جدا. شوف. نروح ناكل بريد. أبي هذا. ده ولا ده؟ قرطاس انقطع الزبالة. اوه غير هذا احمر هني وردي. هاي الالعاب ما فيها ماي ماي. الحين باقي لي 2.5 دينار. شو اسوي فيهم؟ تعالوا وياي. ما يعرف؟ روح هناك. في قاعد تمطر. ما يعرف. الحين تونا طالعين من الحديقة، طبعا أنا فوق، الجو يجنن. شكله مسار مطر حيل غرق الشارع. شوفوا شوفوا هذا كله مال البحر يا ماما. Like the attention, girl, I know you. But you're everything I want in life. We're fighting danger like kung fu. The love I feel is deep inside. The others don't matter. It's honestly us against the world. We're the perfect team. You're my dream, and I just want it. Can't get to myself. Can't get to myself. Can't get to myself. To myself. Can't get to myself. Can't get to myself. Can't get to myself. Hi, hi. To myself. Can't get to myself. Can't get to myself. To myself. Can't get to myself. Can't get to myself. Can't get to myself. Oh, baby, if you ever need a helper, hey, you should know that I'll be there day and night. Nobody else can love you better. جمعية الحين نشتري الأغراض. شريت كورنفلكس باجي دينار. نسيت أجيب حليب حق الكورنفلكس. راح نحصل. طبعا الحين خلصت 5 دنانير، والحين أنا برد البيت أتسبح أنام، باكر عندي مدرسة، وإن شاء الله استفدتوا من 5 دنانير. ولا تنسون like و subscribe و comment. Bye.